अपने दिलों की सारी अपने दिलों की सारी स्याही मिटा दिए। अरे रो रो के रूठे रब को, रो रो के रूठे रब को खुदा बना दिए, खुदा बना दिए। रो रो के रूठे रब को खुदा बना दिए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء
أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله